کملی والے نال تار نہ ترٹے، کیونکہ اے منظر محفوظ ہو رہے ہن کملی والے نے حوالے نال۔ تار لڳی ہے، اس واسطے اللہ کرے اے تار اساں نی لڳی رہوے، آپ نال تعلق رہوے۔ تائیں او کرنٹ ہے، کیمرے وچ کرنٹ تاں وے کہ تار نے حوالے نال بجلی نال تعلق ہے۔ تے تساں نے دل نے جڑے اندر کیمرہ لڳا ہے نا، اے اس ویلے تک زندہ ہے، تک تک کرنے والا، اے تاں ڈنگراں نے اندر وی لڳا ہے، تساں نے اندر کوئی وکھرا لڳا ہے؟ اے ساݙے نے اندر، ڈنگراں نے اندر، کھوتیاں گھوڑیاں نے اندر نہیں دل دھڑکنا؟ تے تساں نے اندر تے میݙے اندر دل دھڑکنا ہے، پھر گھوڑیاں کھوتیاں نے تے اساں نے دلاں چ کیا فرق ہے؟ فرق اے ہے کہ اساں نے دل وچ جڑی بجلی آ رہی ہے، او کملی والے دی بجلی آ رہی ہے، نسبت دی بجلی آ رہی ہے، تاں تڑک کر رہیا ہے۔ تے گھوڑے کھوتیاں پتہ نہیں کہ کملی والا کون ہے، اے گھوڑیاں کھوتیاں پتہ کوئی نہیں۔ او بس تک تک کر رہے ہن، بس ایویں کھادا پیتا تے سیں ڳیا۔ یا انہاں نہیں پتا، جڑے انسان ہن نا تے انسان نے پتر ہن، انہاں پتہ ہے کہ کملی والا کون ہے تے کملی والے نال نسبت کے چیز ہے۔ تے کملی والا نسبت کس نال دینا ہے؟ اے نہیں آکھنا میݙے کول آ کے جم کے ٻہہ رہو، نہیں، مدینے آؤ، لیکن میرے کول آ کے اتے ونڄو۔ مالک نال تعلق پیدا کرو، جس نال میں رسول بݨ کے آیا، جس میں بھیجیا کہ میݙے در بندیاں بھیج، میݙے در بھیج۔ مدینے تے ونڄو پہلے۔ تسی آہنے ہو مدینے ونڄݨا گناہ وے، لوڑ ہی کوئی نہیں۔ تے مدینے ویسو تے پھر اتے ویسو نا۔ سمجھ آئی؟ اے نسبت قائم کرو۔ تے بعض لوگاں اے ہونی کہ انہاں نا تعلق جڑا ہے اس نال ختم کر چھوڑو۔ اے تعلق نہیں ختم ہونے۔ اے تسی لوگ، اتھے کتنے لوگ ہن جڑے گولڑے شریف نے مرید نے؟ کتنے لوگ ہن جڑے ایویں بیٹھے ماں سننے واسطے آئے؟ اے اکثریت بیٹھی۔ کیوں؟ انہاں کس آکھے؟ اے کوئی میرے پیو دادے دے مرید تاں نہیں۔ اے ماں صرف ایک پیرزادہ یا ایک نسبت خانقاہ دی سمجھ کے نہیں آئے۔ اے بندہ ایک خانقاہ دی نسبت اور پیو دادے دی نسبت ختم نہیں ہوندی۔ پیو جو ہویا، دادا جو ہویا، او پہلے گزرے، انہاں دا ناں تاں آئے گا۔ پہلے یاد رکھو، تعارف پہلے باپ دادے کے۔ بعض لوگ کہتے ہیں جناب کہ آپ بزرگوں کے حوالے کو ہٹا دیں تو پھر آپ کو کون پوچھتا ہے؟ یہ بعض بندے آہنے، اے سݨیو ڳلاں مولوی صاحب، میں آکھیا جناب، تساں نے بزرگانِ دین تے خدمت تے شریعت نی نسبت تے اللہ تے رسول نی نسبت ہٹا دیو، تساں نے بزرگاں کون پچھنا ہے؟ داتا صاحب نی دین نی خدمت نہ ہووے تے داتا صاحب نا کے مقام ہے؟ ہور اولیاء اللہ نا کے مقام ہے؟ اے دین متین نے خادم کمترین ہونے نی وجہ توں انہاں نا